غوث زمان، قطب زمان، حضرت پیر محمد حسن سئیں رحمت اللہ تعالیٰ علیہ دے باغ دے گل پھل۔ اتنی دیر میں عرض کراں، انہاں دی زیارت وی کریندے رہسو، کجھ نہ کجھ جیڑھی میں گفتگو کرݨا چاہنا، او وی سݨدے رہسو۔ ذرا ذوق نال آکھو جو سبحان اللہ۔ معراج دا مہینہ ہے، تشریف گھن آئے وے۔ اساں آئے جو ہیں، خالی نہ ونڄوں، اللہ دے رحمتاں نال جھولا بھر کے ونڄوں۔ سݨاوݨ والے سݨیندے رہن، تساں ٻیا کجھ نہ تاں زبان نال آہدے رہو سبحان اللہ۔ میں جناب ملک ناظم صاحب، ملک کاظم صاحب، انہاں دا ممنون ہاں کہ انہاں نے میکوں یاد کیتے، تے یاد اوں ویلے کیتے نے جو میرے جنازہ نصیب نہیں تھیا۔ تے اے وی میکوں افسوس ہے پیا، لیکن انہاں نے معذرت کر کیتی ہے، میں زیادہ یا نہیں گفتگو کریندا۔ اللہ تعالیٰ انہاں ٻچیاں دی حیاتی دراز فرماوے، انہاں دا بھائیاں دا آپس اتفاق اتحاد نصیب فرماوے۔ اللہ تعالیٰ ملک غلام قاسم صاحب دی امانتاں دی حفاظت فرماوے۔ حضرات محترم، آیت کریمہ قرآن مجید فرقان حمید، 27 پارہ سورۃ نجم، اوندے وچوں ہک چھوٹی جہی آیت کریمہ پڑھیے۔ اللہ تعالیٰ قرآن پاک وچ فرمیندے، ما زاغ البصر وما طغیٰ۔ سامعین حضرات، علماء بیان فرمیندن، ساݙا نبی دا نور اللہ دے نور وچوں آئے۔ ذرا توجہ فرمیسو۔ ساݙے نبی پاک دا نور مبارک اللہ دے نور وچوں آئے، کیونکہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرمیندن، من نورہ، میرا نور اللہ دے طرفوں آئے۔ باقی ساری کائنات بݨی ہے ساݙے نبی پاک دے نور دے وچوں۔ اے آسمان بݨن، زمیناں بݨن، اے سورج بݨے، تارے بݨن، چندر بݨے، اے فرشتے بݨن، مسیتاں بݨن، سب کجھ جو کجھ بݨے، آکھو سارے تے میرے محبوب دے نور دا صدقہ بݨے۔ اے جیڑھا آسمان دا سورج کھڑے، اے سردیاں دا سورج ہے۔ کوئی ایسی اکھ کائنی جیڑھی ٹک ٹکی نگاہ دے نال ہی سورج کوں ݙیکھ سڳے۔ بے شک۔ میں صدقے تھیواں اپݨے پیارے محبوب دی ذات توں، جیڑھا خدا دے نور کوں ݙیہدا رہ ڳئے، اوہو اللہ فرمیندے کہ محبوب نے میرا نور جو ݙٹھے، ما زاغ البصر وما طغیٰ، اکھ جھمکی وی کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خدا دے نور کوں کہیں ݙٹھے؟ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ عرض کیتے، مولا، رب ارنی، میں تیرا دیدار کرݨا چاہنا۔ اللہ کریم نے فرمایا، قال لن ترانی، اللہ نے فرمایا، تو میرا دیدار نہیں کر سکدا۔ بار بار اصرار دے بعد اللہ سئیں فرمایا، ولکن انظر الی الجبل فإن استقر مکانہ۔ او بار بار میرا کلیم آہدا ہی پئیں تاں ول میرے جبل دی طرف ݙیکھ، اس پہاڑ دی طرف ݙیکھ۔ موسیٰ علیہ السلام نے پہاڑ دی طرف ݙٹھا، اللہ دی تجلی آئی، خر موسیٰ صعقا، حضرت موسیٰ علیہ السلام ڈھٹھے بے ہوش ہو ڳئے۔ اللہ دی تجلی آئی، لیکن علماء فرمیندن، کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی، آنکھوں والوں کے نظر پہ لاکھوں سلام۔ حضرات محترم، ذرا پوچھو تو سہی، اے موسیٰ علیہ السلام، کس کوں ݙٹھے تیں، کیکوں ݙٹھے تیں؟ مفسرین کرام فرمیندن، اے اللہ دا نور نہ ہئی، رسول اللہ دے نور کوں ݙٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رسول اللہ دے نور کوں پچا نہیں سڳیا، خدا دے نور کوں کیویں پچاوے؟ سامعین حضرات، اگر خدا دے نور کوں پچائے تاں تہاݙے تے میرے محبوب علیہ السلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پر صرف ساݙے نبی نہیں آکھیا، اے علماء تے مولوی تے مفسرین تے اے مفتی تے جناب عالی شیخ الحدیث نہیں آہدے پئے، خود اللہ کریم نے قرآن پاک وچ فرما ݙتا، ما زاغ البصر وما طغیٰ، جیلے میرے محبوب نے میکوں ݙٹھے، اوں ویلے میرے محبوب دی اکھ جھمکی وی کائنی۔ سراپا نور کوں ساݙے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے ݙٹھے، تاں اللہ نے ݙٹھے رسول اللہ کوں، خدا نے ݙٹھے مصطفیٰ کوں، مصطفیٰ نے ݙٹھے خدا کوں۔ اللہ سئیں فرمایا، اے محبوب، تو مجھے دیکھ لے، میں تجھے دیکھ لوں، دیکھنے کا مزہ آج کی رات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرات محترم، میں زیادہ گر تے ݙوجھاں آلے پاسے نہیں پیا ویندا، میں صرف آیت دا ترجمہ ٻیٹھا کرینداں۔ میں اپݨے عزیز دے ذمے لا ݙیساں، تہاکوں راضی کریسی، خوش کریسی انشاءاللہ۔ بڑی سوہݨی سوہݨی آواز دے نال بیان کریسن اور ساݙے دلاں کوں مستفیض فرمیسن۔ آخری ڳالھ، آؤ ذرا سݨو، توجہ فرماؤ، ذرا سبحان اللہ تاں آکھو جا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ویسے رجب دا مہینہ ہے، تے میرے بعد پتہ ہے 16 بیان کرݨ والے ہن، کم از کم تہاݙے زبان دے اُتے سبحان اللہ تاں پکی کھڑی ہووے۔ جیلے بیان فرماوے زور دا آکھیا کرو سبحان اللہ۔ تاں حضرات محترم، عرض پیا کرینداں، میرے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، رأیت ربی، میں پڑھے نا سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہے؟ نبی سئیں علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، رأیت ربی، میں رب کوں ݙٹھے۔ سبحان اللہ۔ کیں کوں ݙٹھے؟ رب۔ رب کوں ݙٹھے۔ رأیت ربی، میں رب کوں ݙٹھے۔ یا رسول اللہ، کیجھا ݙٹھے؟ اللہ سئیں فرمیندے، فی احسن صورۃ، بڑی چنڳی صورت تے ݙٹھے، بڑی سوہݨی صورت تے ݙٹھے۔ تے سامعین حضرات، آؤ ذرا توجہ فرماؤ، اے تہاݙے تے میرے محبوب دا کمال ہے جی، جئیں خدا کوں ݙٹھے۔ سامعین حضرات، خدا وی رلے ٻیٹھے، مصطفیٰ وی رلے ٻیٹھے۔ راز و نیاز دیاں ڳالھیاں پیاں تھیندن۔ اللہ پچھدا ٻیٹھے، محبوبا، منگ جو کجھ منگدیں۔ ہاں جی، کون ٻیٹھا آہدے؟ اڄ سارا ایم پی اے صاحب، ایم این اے صاحب آ کے اتھاں کے اعلان کر کے دعوے نال آہدے، اے میرے علاقے دے ووٹ ݙیوݨ والو، منگو جو کجھ منگدے وے۔ آہدے نا سئیں، تساں آہدے وے اساں سڑک گھنݨی ہے سئیں تے اساں تہاݙی بجلی لواوݨی ہے۔ تے سامعین حضرات، اتھوں وی اللہ تعالیٰ انہاں کولوں ݙیویندے، ݙیندا اللہ تعالیٰ ہے، لیکن جیڑھی اڳاں دی جیڑھی سڑک ہے، او وی ذرا منگ گھدی کرو۔ او کیندے کولوں منگݨی ہے؟ میرے پیر صاحب تشریف فرما ہن، انہاں کولوں آ کے سڑک منگو۔ سئیاں، اساں ذرا ونڄݨے اے جنت اچ، اوں جنت دی ساکوں سڑک تاں ݙیو چا، اوندی ساکوں روشنی تاں ݙیو چا۔ اے فرمیندن، میاں، اگر اوں جنت دی روشنی منگدے وے، اوندی سڑک منگدے وے، براستہ مسجد آؤ۔ کیڑھا رستہ آؤ؟ ٻولو تاں سہی یار۔ تو چپ کر کے تو شک پئے ڳئے، میرے خیال ہے مولوی اپݨی دے آ ڳئے سہی۔ سامعین حضرات، تقریر کریندے ٻیٹھے تے خوش رہݨے، نماز دا ناں چا گھنن تاں آہدن تے مولوی عادتاں دے آ ڳئے۔ میں ہݨ مسجد دا ناں گھدا، سارے چپ تھی ڳئے۔ چپ نہ کرو، زور دا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھو، میرا پیر صاحب فرمیندے، اے لوگو، اگر ونڄݨا چاہندے وے جنت اچ، جنت اچ ونڄݨا چاہندے وے، اوندی سڑک ہے، اپݨے گھر کولوں مسجد تک، براستہ مسجد جنت اچ داخل تھیوو۔ جنت دی روشنی کݙوں آسی؟ پیر صاحب فرمیندے، تساں نماز پڑھو، اوں نماز دی روشنی مسجد اچ آسی، تہاݙی قبر وی روشن ہوسی، تہاݙی حشر وی روشن ہوسی، اور اللہ تعالیٰ تہاکوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرما ݙیسی۔ سبحان اللہ۔ اور ذرا توجہ فرماؤ، آخری ڳالھ، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے پیارے غلامو، اللہ نے ݙٹھے مصطفیٰ کوں، تے مصطفیٰ ݙٹھے خدا کوں۔ اللہ نے پچھݨا کیتے، یا رسول اللہ، کیا چاہندے وے؟ منگو، میں ݙیواں۔ اتھاؤں ڳالھ ہئی نا سئیں، توں منگ تے میں تیکوں ݙیواں۔ اگر میرا نبی سونا منگیا، اللہ سئیں سونے دے پہاڑ ݙے ݙیویا۔ اگر سوہݨا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام مربعے منگیا، اللہ سئیں مربعے عطا فرما ݙیویا۔ لیکن نہیں، نہیں، تہاݙے تے میرے نبی نے کیا منگے؟ آکھو جی سبحان اللہ۔ میرے نبی، تہاݙے نبی نے کیا منگیا ہے؟ آکھو، سونا نہیں منگیا، چاندی نہیں منگی، لعل ہیرے نہیں منگے، مربعے تے کاراں نہیں منگیاں۔ تہاݙے تے میرے نبی نے اچی کرسی تے ٻہہ کے، عرش معلیٰ تے ٻہہ کے، رسول اللہ نبی اللہ دے کول ٻہہ کے، آکھو کیا منگدا پئے؟ ذرا توجہ فرماؤ۔ جھولیاں وچھا ٻہو، دامن پھیلا ٻہو، متاں اللہ تعالیٰ تہاکوں تے میکوں وی اتھاں کے ݙے ݙیوے۔ میرے بھائی غلام قاسم دے ثواب واسطے آئے ٻیٹھے ہیں۔ آکھو، تہاݙے تے میرے نبی نے کیا منگے؟ تہاݙے تے میرے نبی نے ایہو کجھ منگے، رب ہب لی امتی، رب ہب لی امتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امتی۔ میرا اللہ، کہیں چیز دی لوڑ کائنی، تیں سب کجھ میکوں عطا کر ݙتے۔ نبوت آ ڳئی ہے، ٻیا کیا ہووے پیا؟ سامعین حضرات، نبیاں دا سردار بݨا ݙتے، مولا ٻیا کیا منگاں؟ ہݨ ایہو کجھ منگداں، میݙی امت دی خیر فرما ݙے۔ تو میرے بھائیو دوستو، جیویں تہاݙے تے میرے نبی ساݙے نال پیار کریندے، ساݙا وی حق ہے اساں نبی سئیں نال پیار کروں۔ ساݙا پیار کیڑھا ہے؟ صحابی نے عرض کیتی، یا رسول اللہ، میرا دل ہے جنت وچ ونڄاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تساں میݙی امداد اتھاں کرو، میں تہاݙی امداد جنت وچ کریساں۔ انہاں آکھیا، اساں کیا کروں؟ میرے نبی نے فرمایا، پنج وقتی نماز تساں پڑھو، جنت وچ میں گھن ویساں۔ اساں تساں پڑھدے ہیں؟ ہاں جی۔ اوئے پڑھو، نماز پڑھو میرے بھائیو، تے تھوڑا جیہا وقت لڳدے، 24 گھنٹے چوں 1 گھنٹہ نہیں بݨدا، 45 منٹ ہے پنج نمازاں the time, کڈھو نماز واسطے ٹائم، نماز پڑھو۔ نبی سئیں فرمیندن، الصلاۃ قرۃ عینی، میݙا امتی جتھاں وی نماز پڑھدا پیا ہووے، میݙا اکھاں ٹھنڈا پیا تھیندیاں ہوندن۔ اللہ تعالیٰ قبول فرماوے حاضری، تہاݙا میݙا آوݨ، تہاݙے قدم قدم تے اللہ نیکیاں عطا فرماوے، خاص کر میرے بھرا کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔